Yani bir daha sunun bir daha. Bu da 20-25 sene zor azur. Avdar Mawlana se jede. Mawlana Abdusalam se da yoda bir şahsiyet de. Belki pura Pakistan, Afganistan da sabre Asia ki se bunden da yoda bir bolik yaşıyor de. Avdam kire tarikat. Av da ayı pagaday pandanaste Mawlana Hidayat se. Pagaday ha. Abbasi Rahman se ne başlıyor ki? Matlab da yani yeri rur de. دے انشاءاللہ مطلب دے سورہ اخلاص اعلان کو انشاءاللہ خان پرویز خان دا مطلب دے دیکھ سکو کئی پر اخبار کمال اگے میں وجہ دا دے دی کو دی سونی کی سب دلچسپی نہ او خان پر مساج کم دے نو دا یو ملنگ سڑے دے او دا پخری اولیاء اولیاء دے اور دئی سڑے دے دیر وخنا تقریبا 40-45 سال ندل تزیرا سی دئی جو کہ مجبور شو چھرا دا پخری اولیاء دے او دا یو نیک سڑے دے ادی وجہ مند دئی باقاعدہ دیکھ سر اعلان کو ان شاء اللہ پورا علاقہ کے مکمل ہوں گے.